السلام عليڪم دوستو مان آهيان توهان جو پنهنجو خادم حسين ٿهيم سوتري صوبيدار لکن ڪروڙن جا ڪيس ٿا هلڪيون جن نه چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ آ جيئن ته سڀني دوستن جو مان شڪر گذار آهيان جيڪي منهنجي غريباڻي چينل سوتري صوبيدار کي سبڪرائب ڪن پيا ۽ سٺا سٺا ڪمينٽس ڏين پيا ۽ ڏسندا رهندو مهرباني توهان جي ٿيندي پر ٿورو ڪنهن مهل وڊيو جو معاملو آ وڊيو ڪمزور آ ڪنهن مهل آڊيو ڪمزور آ ڇو جو غريباڻي موبائل آ انشاء الله موبائل سٺي وٺنداسين آئي فون وٺنداسين توهان کي سٺا سٺا اڃا وڊيو ڏينداسين پر اڄ مان پنهنجي اسٽوڊيو ۾ جنهن نوجوان کي دعوت ڏني آ ان کي ته توهان ڪونه سڃاڻو پر اڄ ڪلهه جيڪا گيم هلي ٿي پب جي توهان ان مان سڀ واقف هو تمام مشهور گيم آ ان کي هڪ ئي مطلب ٽائيم تي 4 5 ڄڻا کيڏندا آهن. اڄ اسان هڪڙي نوجوان کي پنهنجي اسٽوڊيو ۾ دعوت ڏني آ توهان سان ملرايون ٿا اسان جو دوست سائين ببلو. پريان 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 اچ پريان اڳي بي بي هلا ٿس لڳ هيڏي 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 کک هيٺ ٿس ها ٿس هلا ٿئيس کڻيس کڻيس بس 2 منٽ ها لڳي لڳي لڳ 2 منٽ 2 منٽ لڳي ٿو لڳ رهي خدائي سڻائي ٿي هيڏي هيڏي کڻ ڪنڊ مان ڪنڊ مان کڻ ڪنڊ مان ڪنڊ مان ڪنڊ مان کيسي مان ڄائي 2 منٽ ڪنڊ مان ڪنڊ مان ڪنڊ مان ڪنڊ مان ڪنڊ مان. بابا مان هتي اسٽوڊيو ۾ توکي انٽرويو لاء گهرايو آ ته توهان ڪڏهن کان اها گيم شروع ڪئي؟ ها لڳو اچي ويس. اڙي. ڇا ٿيو؟ نه نه گذاري ويو ڇا؟ بابا ڳالهه ٻڌو توهان ڪڏهن کان ان گيم ۾ مطلب اهو جيڪو انوالو ٿيا آهيو ۽ ڪڏهن کان اهو سسٽم هلي پيو؟ لڳ لڳس لڳس ها اچي ويس اچي ويس جي بابا ٻڌايو ٻڌايو. ها منهنجو توهان کي گهڻا سال ٿيا آهن ان گيم ۾؟ ڏاڍا ٿي ويا آهن لڳ اڄ ته لڳ اڄ اڄ. بابا ويهه ويهه جيڪا شيء تڪليف ٿي ڏئي اها ڪڍرائين ڇو نٿو؟ اها لڳي پئي آهي پر نڪري ڪونه ٿي. اوهيا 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 اچي ويس. ناظرين توهان ڏسي رهيا آهو هي اسان جا نوجوان جيڪي آهن سو سول اسپتال ۾ به تقريبن بيهوشي جي حالت ۾ به اها گيم کيڏندا آهن. لڳي. دوست هن مهل توهان سان گهڻا دوست هتي کيڏي رهيا آهن؟ هتي اڪيلو پيو کيڏان. ها. اڪيلو ته کيڏيندو پر اهي رڙيون پوء ڪنهن سان ٿو ڪرين؟ رڙيون انهي سان پيو ٿو ڪريان جيڪو اڳيان ويٺو آهي. اوئي اهو اهو اهو. ادا هلا اٿئي. 2 منٽ بند ڪنديس ته مان توسان ڳالهايان يار. واه واه ري واه لڳ لڳي ته سهي ٿورو. ادا ڀلا وري ڇا ٿيو بيٽري لو ٿي وئي ڇا؟ بند ٿي وئي. بند ٿي وئي ڀلا توهان اهو ڇڏي نٿا سگهو؟ نه نٿا ڇڏي سگهون. ڇو؟ بس نٿا ڇڏي سگهون اسان. رو نه نه روئين ڇو ٿو؟ نٿا ڇڏي سگهون. نه مطلب ماء پيء ڇڏي سگهو ٿا، ڀائر ڇڏي سگهو ٿا، توهان اها گيم نٿا ڇڏي سگهو. گيم اسان ان جي ڪري ڪيون ٿا اها جو معنيٰ اسان کي مزو ڏاڍو ٿو اچي. اڇا. پر جيڏي مهل ويٺي ويٺي هليو ٿو وڃي نه. ڪير؟ پٻجي. ها ها. سو اسان جي دنيا ئي هلي ٿي وڃي. هڪڙو منٽ هڪڙو منٽ ناظرين اسان دوست کي اداس ٿي ويو ٿورو موبائل گهرائي ڏيون پنهنجي طرفان آ ڇوڪرا اهي موبائل ته ڏي ڀلا ان ۾ ڪنيڪٽ ٿي ويندو توهان ان دوستن سان. ها ٿي وينداسين. ها کڻي کڻي وارو ڪر وارو ڪر اچي نيٽ لڳايو پهريان هڪڙو منٽ جي جي ها هي پيڪيج کوليوسون ٿورو ڏيو ته سهي. ها هاڻي ڪم ڪر. ها اچي ويو سائين واه سائين واه ري واه. بابا اهو تون ڀلي مان توکي موبائل ڏني آهي ته کيڏ سهي پر مون سان به ڳالهائيندو هل. ها ٻڌايو. ته ڀلا ٻيو ڪو ڪم ڪار ڪندا آهيو يا ڇا؟ جي ها ڪندا آهيون. ڪهڙو؟ اهو جيڪو ڏسو پيا. ها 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 ها. دادا اهو ڪم ته آهي هي ڪم ڪٿي آهي هن مان توهان کي پئسا ملن ٿا. نه يار. پوء باقي ڪم ڪهڙو ٿيو اهو؟ اها ڳالهه مون سوچي ئي نه. اها ئي ته ڳالهه آهي نه ته توهان روزگار ڪيو پنهنجي جيڪو جنهن توهان کي ماء پيء جوان ڪيو آهي توهان انهي کي پاليو توهان مطلب ڇا چوندا آهن پنهنجي. اچي ويس اچي ها ماريس هلا اٿئي لڳي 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 هل لڳي ها هلا اٿس هلا اٿس ها اڙي مارئي ٿو مارئي ٿو مارئي ٿو مارئي ٿو. بابا هيڏي مٿي چڙهي ويهه يار. لڳي ها بابا ها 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 لڳيس لڳيس لڳيس. اڙي هيڏا ٻيو ڪجهه ٿو لڳي تون هوڏي ويهه. ها ها کڻيس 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 اڙي ماري ٿو ماري ٿو ماري ٿو. هتي ڪن نه ڪر هيڏي ويهه. کڻ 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 کڻ. اهو ساڳو ڪنڊارو کڻي کڻيس کڻيس هيڏانهن ها جي. ناظرين مهرباني ڪري پنهنجن ڇوڪرڙن کي نوجوانن کي انهي راند کان بچايو ته بهتر آ. هي ڏسو به ٿا ته مون سان به ڪونه ٿو ڳالهائي سگهي. اوهي ڪنڊ وارو اهو کڻيس اهو کڻيس مسئلو ته الائي ڇا آهي. هڪڙو منٽ مان ڏسان ڀلا. جي ٻه منٽ مان کي ڏيکاريان ٿو ٻه منٽ. ها ها اوڙي. وري ڇا ٿيو؟ هيء به بند. ناظرين ان سان گڏ اسان کي اجازت ڏيندا توهان نه انٽرويو ٻڌو نه اسان ور ٻڌو بس ان جي اها ئي حالت اٿو ٿورو هيڏي هيڏي ڏسوس ها ڏسوس بند ٿي وئي نه ڀا بند ها اتي ويٺو هجان وڃجانء نه.